ماشاءاللہ پدبکا سے رلدہ یو پلائٹ راکو کرنٹین ادھا ما کٹ لے ادھا ما سامان دے تال مارے دا پکی راتا صابون جگ ٹوت پیس ادھا ہر سا موجود دی پی ٹی آئی زندہ باد پخکولی کمرہ دا نور دالنا سفارا عمران خان زندہ باد پی ٹی آئی زندہ باد پخکول اخپل کچن ادا پک غسل خانی دس با دادا دی بھائی کمرہ دا جانماز دے تو نسوار کھڑکی تازو بس دے نو نور سدا خدے نہ واڑو پی ٹی آئی زندہ باد عمران خان زندہ باد او دیر زبردست دلتا بمون گئے او دو رضی ان شاء اللہ پر کرنٹین کی او جیسے سبا پر ڈاکٹران نازیر بلڈ ٹیسٹ پائی او ان شاء اللہ جا او کے شیل پیپر برا کی دو بکور پا او 45 پاورز بدلتے ہوں دیشو السلام علیکم.